السلام عليكم. في الحلقات اللي فاتوا شفنا أهم 3 أسئلة مهم الواحد يطرحهم على نفسه قبل ما يبدأ أي تغيير، اللي هما علاش نبدل، واش نبدل، وشكون يبدل. كاين 2 أسئلة آخرين مهمين تاني بزاف متعلقين بمكان تغيير وزمان تغيير. هذا الشيء راح نشوفوه في الحلقة هذه والحلقة الجاية إن شاء الله. في الحلقة تاع اليوم راح نحاولوا نجاوبوا على سؤال وين نبدل، وأسك المكان مهم في حكاية التغيير هذه. منيرة سي جون ألجيريان، كانت عايشة في وحدة من الولايات تاع الغرب، ومن بعد قررت انها تنتقل للعاصمة مالغري ما تعرف حتى واحد هنا في العاصمة ولا عندها لا فامي ولا حتى حاجة. قررت تدير ترانسفير وتجي تقرا هنا في العاصمة، وبالفعل تفتحت لها آفاق ما كانش صايبتها في الولايات تاعها الأخرى. دونك منيرة من الناس اللي مؤمنة باللي صح كنت تبدل البلاصة يقدر يكون هذا الشيء يفتح لك آفاق إيجابية بزاف ويعاونك نحو التغيير الإيجابي. نروح نشوفوا واش قالت. أنا le point de départ, le changement اللي في حياتي, c'était en 2013. C'est-à-dire quand j'ai eu mon bac, et j'ai décidé de quitter ma ville. C'est-à-dire j'étais à Mostaganem. C'est une ville assez passive. C'est-à-dire rien. على بالي كون قعدت في مستغانم ما j'aurais pas, je me serais pas forgée qui m'a doka. En 2013, j'ai eu mon bac. Je me suis inscrite à la fac de médecine. Genre à Mostaganem. J'avais pas envisagé de faire architecture ou là de quitter. قعدت 2 mois, c'est-à-dire 1 mois et demi, 10 ans. En bed, je voulais changer. J'ai fait un transfert. J'étais à Alger. Je connaissais personne. J'avais ni contact, ni famille, c'est-à-dire personne. Et ça a commencé maintenant. J'ai commencé à étudier. J'avais un environnement très restreint. C'est-à-dire c'est mes collègues de travail, de l'école. La cité, l'école, la cité, je sortais pas, je connaissais pas des gens. Par exemple, les associations, les conférences, etc. Je commençais à sortir, à assister, à voir des gens, genre des mentalités qui changent. Ou ça t'ouvre quand même l'esprit. J'ai commencé à travailler. J'ai trouvé un emploi. J'ai commencé à travailler et au départ, c'était pas facile de concilier entre études et travail. Et après, on se retrouve. C'est-à-dire, c'est pas sorcier. Même le boulot, j'ai changé. Quand je fais un domaine, j'ai changé vers un autre, j'ai changé vers un autre. Certains le voient comme instabilité, mais non, je le vois comme atout. C'est-à-dire, là, ça me permet d'évoluer, ça me permet de me découvrir, ça me permet de... C'est-à-dire, le domaine je vais essayer un autre. معليش, c'est pas... Ce qui est intéressant, c'est que le début, le changement عندك, c'est تبدل البلاصة. C'est-à-dire, la clé de le changement, il y a le changement de l'endroit. ماشي forcément, c'est-à-dire par exemple comme Mstaghalem جات كيما Alger, mais le changement de l'endroit n'est pas nécessaire. C'est-à-dire واحد كان في Alger, il va pas changer de wilaya pour constater ou là pour commencer un changement. Il n'y a pas d'opportunité, il n'y a pas d'association, il n'y a pas de... Les jeunes ما عندهم والو, mais vraiment ما عندهم حتى حاجة. هنا حبيت نقول حاجة. كاينين الناس بزاف مالفين يبعثوا لي دي ميساج في لاباج، واللي ماركيوني بزاف البنات اللي يبعثوا لي من الجنوب الجزائري، يبعثوا لي يشكيو ويقولوا لي رانا عندنا آفاق بزاف. ماشي عندنا آفاق، عندنا أحلام بزاف، بصح ما عندنا حتى آفاق. عندنا أحلام وأهداف وحابين نديروا كذا وكذا وكذا، بصح يا إما دارنا ما همش مخليني، يا إما الولاية تاعي ما فيها حتى آفاق، ما فيها حتى حاجة نقدر نديرها. ما لازمش نتجاهلوا حاجة. العالم كامل كيما راه عاد عندنا في يدينا، يا في التليفون يا في الاورديناتور. تفتح فيسبوك تصيب كل الحوايج اللي راك حابهم، تفتح يوتيوب تصيب كل الحوايج اللي راك حابهم، بلي كونفيرونس، بلي زيفينمون، بالحوايج اللي تعلمهم. تقدر وحده قاعده وين راهي في ولايتها في تمن راست وقادره تتعلم الفرنسي والانجلي والاسبانيول والترك والفوتوشوب والحوايج اللي راهي حبتهم كامل.
وكاين وحده ساكنه في اون غراند فيل وعندها الحوايج اللي تقدر ديرهم كامل، كل الافاق وكل لي زيفينمون وكل لي فورماسيون، بصح قاعده باركه ما يدير فيه والو. دونك الحكمه ماهيش برك في البلاصه، سيغت تقدر تكون البلاصه تفيد. وانا شفنا منيره الافاق تاعها كيفاش تفتحوا كي بدلت من ولايه لولايه، بصح كي تجي تشوف صح عند منيره ماشي الولايه هي اللي بدلت لها الحياه، هي كان عندها استعداد، سينو ما كانتش رايحه تعرف تقتنص الفرص ولا تستغل الفرص اللي كاينين في البلاصه الجديده. دونك الحكمه ماشي انك راكي في دزاير ولا في تامن راست، الحكمه ماشي انك نتايا راك في ورقله ولا في حاسي ولا في عنابه ولا في وهران، الحكمه نتايا البلاصه تاع الصح هنايا في الدماغ. اسك راك عارف صح تخدم دماغك بطريقه تخليك تستغل الفرص وتقتنص الفرص وتعرف تبروفيتي من لي زوكازيون، سواء في البلاصه اللي راك فيها ولا اللي راك حاب تروح لها ولا لا. هذه هي العفسه تاع الصح. ان اوتر تيموانياج نتاع انيس محيو، ان جون كوتش اي انتربرونور، قرا هنا وقرا في فرنسا، درك راه يخدم هنا ويخدم في فرنسا وعنده وجهه نظر. نروح نشوف واش قال. انيس حبيت نسقسيك على ليكسبيريونس تاعك وان بوين بيان بريسي في ليكسبيريونس تاعك اللي هو البلاصه تاع الشونجمون. درك نتايا كنت في الجزائر ومن بعد رحت لفرنسا، درك راك ناجح ان كوتش ومعروف وراك تدرب في ناس وعندك ترانسفورمي فوتر بوتنسيال. درك اسكو النجاح تاعك هذا راهو مربوط كي رحت لفرنسا ولا عنده علاقه بحوايج اخرين؟ صديق اسكو انت من الناس اللي تقدر تقول باللي كون ما رحتش لفرنسا راني ما نجحتش ولا كيفاه؟ البلاصه elle joue un rôle c'est sûr مي بليزيور رول. دوك زعما تقولي لي انني حاب نخدم في فينانس دو مارشي في الجزائر، سي سور كنقول لك في لي زيتازوني في لندن ولا في فرنسا tu as plus de chances de réussir باسكو حنا ما عندناش ميم با فينانس دو مارشي. هادو سا ريست كون ابل دي كا ايزولي اوكي. وفي كل زعما نقولوا في كرة القدم لو كان راك في سونط فورماسيون تاع ريال مدريد ولا تاع مارساي ولا تاع برشلونه بيان سور tu as plus de chances تنجح كو لو كان راك تلعب في المولوديه ولا في الحراج. شغل هادو سي دي تروك نورمال اوبفيوس كيما نقولوا بالانجليزيه. كيف كيما لو كانك تقرا في هارفارد tu as plus de chances تولي ان غراند افوكا كو لو كانك تقرا في لي تي اف سي sans vouloir dénigrer لي تي اف سي. شغل سي une question de rapport. سا با كريديبل كون نقولوا باللي راهي كيف هنا ولا هي اصلا شفت كيما واش كنت تقول لي قبيل سينو رايحين نعودوا في واحد المثاليه جو واحد الاحلام ما عندهاش معنى تقول اي مي هو صديق لا كيستيون اسكو لو فات ان صح هنا ولا هي ماهيش كيف على بالنا اسكو هذا الشيء سا جوستيفي او بوين الواحد ينقص خلاص من قيمه الهنا tu vois معليش اللي هي بلوس دو كلش او بوين الواحد ينقص من القيمه تاع هنا او بوين يعود ما عندهاش خلاص قيمه تو سكي هنا تو سكي لوكال باسكو كيما قلنا ماشي الناس كامل تكون عندهم هاد لا شانس انهم يسافروا كسوا باش يقراو ولا باش يخدموا ولا صديق صح اني ما عنديش لهيه خلاص هنا نقعد نموت. Pas du tout parce que هادو c'est ce qu'on appelle bon ما عرفتش كيف نقولوا بالفصحى mais en tout cas c'est ce qu'on appelle في الكوتشينغ des croyances limitantes. هي ما كاش فريمون منها باسكو سيرت في الجزائر يا دي زوبستاك كيما قلناها au début يا دي زوبستاك il faut les considérer mais لو كان تروحي في فرنسا ولا الامريكان il y aura des obstacles aussi. faut arrêter de rêver que لو كان تروحي y a pas d'obstacle باسكو انا كيما كان يقول لي واحد الشيخ ديالي سي لا روت اللي راك تديها ما فيهاش لي زوبستاكل ما تدي لاوكان اندروا. انت عشتهم يا انيس هاد لي زوبستاكل كي سون زوبستاكل يا با دو بروغريسيون ما كاش تغيير ما كاش شانجمون باسكو باش واحد يتغير لازم يطلع في النيفو ديالو. هذه اينشتاين كان يحكي لنا عليها اون فراز تري بويسونت كان يقول لك باللي سي امبوسيبل دو ريغلي ان بروبليم avec le même état d'esprit et de conscience qui l'a engendré. امبوسيبل ما تقدرش تغير عفسه بليطا ديسبري ديالك اللي لقات البروبليم باسكو واحد اللي يلقى لي سوليوشن راهو فوكس سور لي سوليوشن ما راهوش يشوف لي بروبليم. اوكي في الجزائر ما نقدروش نديروا في هاد العفايس اوكي نقعدوا نبكيو ولا نشوفوا لي سوليوشن. هاي كيفاش ان ليدر واحد اللي حب يربح يشوف الحاله. كريستيانو رونالدو كي راح يونطريني في ماتش كي ما يماركيش ما يقولش جو سوي نول سي با في بور موا اليوم سيتي با ان بون ماتش مي سي با فيني اون باس دي موفيز جورني مي سا با دير كون ا اون موفيز في. اوكي نشوفوا نديو دي زيكزامبل تري سامبل. في الجزائر كاين بزاف عباد نجحوا ناخذوا لو بلو كوني دونتر اسعاد ربراب كي باتي ان امبير وين في الجزائر وين يروح في لو موند الناس يريسبكتيوه باسكو سي اسعاد ربراب. ليطا بريزيليان بريتاو له الدراهم. فرنسا ils l'ont reçu في l'Élysée باش عاود شرا براند qui est aujourd'hui installé en Algérie. On voit plein d'autres exemples. On a Tan Madrasati qui a été fondé par Kamal Haddar
qui fait du très bon travail aussi مع Atlas, qui est une association qui aide les jeunes Algériens justement à intégrer les grandes écoles en France. Donc il y a plein d'Algériens, mais لو كان انت تقعد تشوف غير ce qui va pas وغير واش ماهوش يمشيش وغير les obstacles, le cerveau il est très puissant, يوري لك غير واش راك حاب تشوف. Parce que كيما نقولوا en anglais, when you put your focus, your energy expand. Donc وين تحط الفوكس, la concentration ديالك, l'énergie elle se dirige. Voilà, donc le focus il est très important. Est-ce que نقعد في des solutions ou est-ce نقعد نشوف غير في les problèmes. Donc في الجزائر il y a des obstacles certes, mais il y a plein de possibilités, و notamment هذه نشوفها في الاسطوره في التاريخ تاع الاقتصاد. Les pays les plus en croissance, وين كاين le plus d'opportunités, c'est les pays en développement. Parce que اليوم لو كان تروحي للامريكان ولا تروحي لفرنسا, il y a des bonnes conditions de vie, mais pour faire un business ou là pour monter des trucs puissants, ça sera plus difficile. Plus difficile parce qu'il y a une concurrence très dangereuse, très monstrueuse. وزيد كاع العفايس دو باز لي ميناج عندهم فريجيدار, عندهم جازوا على لي 30 غلوريوز, عندهم كلش, عندهم تليفونات, شغل تو لي بوزوان دو باز كيما نشوفوا في بيراميد دو ماسلو اللي في الجزائر كاين بزاف عباد مازال ما لحقولهاش. انا نطوروا بالعقل, on n'existe que depuis 50 ans internet. Il y a de bonnes choses qui ont été faites en Algérie. Il ne faut pas dire qu'il n'y a que de mauvaises choses. Il y a beaucoup de bonnes initiatives. Il y a beaucoup de bonnes choses comme vous, de l'émission. Comme ça, vous êtes en train d'élever un peu les consciences. العباد يشوفوا تان باللي يقدروا يجيبوا كثر في الحياة واش عندهم actuellement. Il y a des opportunités, mais quand on l'américain ou là, à part de sortir une nouvelle technologie, un brevet, ou là, aujourd'hui, c'est très difficile pour l'avoir vécu. J'ai une entreprise en France, je sais ce que c'est. Les impôts, tout ça, ça n'a rien à voir avec ici. Donc voilà, c'est pas plus facile ici ou là-bas. En fait, c'est une telle qui va dire la différence. Comme on a 90%, c'est toujours une telle. Donc, dans le Jazair, il y a beaucoup d'opportunités, mais لازم انت تبدل الفوكس ديالك. لازم تولي تشوف les opportunités, لازم تولي تشوف des émissions كيما هادو, تروح تشوف عباد اللي راهم يسي ديفلوبيو عفايس, au lieu يقعدوا في الحومه يلعبوا الدومين, يشربوا في القهاوي وغير يكريتيكيو. Parce que هادو سي عباد ماهمش, ils sont pas dans la construction. هما ما داروا والو, يحبوا يزيدوا يهبطوك انت. اوكي كيما موالف نقول انا العباد اللي يجوا يشوفوني, او موان ولا انت ما tu crois plus en tes rêves, ما تديرونجيش الناس راهم يسيو, خليهم او موان يسيو وخليهم معليش ميم سي يسكاس لا غول ياخذوا اون لوسون. عندي يومين ولا 3 سمعت واحد الحاجه عجبتني بزاف تقول we live outside in what we built inside. معناها رانا عايشين في العالم الخارجي في المكان اللي ان فيت رانا بنيناه داخليا, باسكو البرا راهو جوست ان ريفلي على واش راهو كاين من داخل. دونك الا كان راك من داخل مستف وايجابي وعارف تبروفيتي, البرا تاعك يعود معمر بالفرص وبليزوكازيون, ميم راك في تامن راست ولا في اضرار ولا بو امبورت وين راك, بصح لا كان ماكش مستف لداخل وماكش عارف تبروفيتي, ماكش عارف تنستالي هاد لو لوجيسيال هذا نتاع كيفاش تقتنص الفرص, كيفاش تجيب الحوايج الايجابيه, كيفاش تخطف المعلومه, كيفاش تصيب البلاصه اللي راح تتعلم منها, كيفاش كي تكونيكتي تعرف تكونيكتي في المفيد مش في نامبورت كوا. هذا هو الفرق. اليوم سي لو بروميير جور دو تورناج, بلاصه شابه على بالكم, عندنا واحد البلايص في بلادنا ما شاء الله. صباح الخير. صباح. زوجي العزيز. صباح الخير مدام. لا كاين صباح الخير, واش راكي العزيز؟ وي. واش راكي باش كنحوس موني راكي. And the songs we sing, we still lift our praises to our loving God and King.